اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الملك كله بيدك الخير كله إليك يرجع الأمر كله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. اللهم يا عز الضعفاء ويا كنز الفقراء ويا عظيم الرجاء ويا منقذ الهلكى ويا منجي الغرقى يا محسن يا منعم يا مفضل يا جبار يا منير لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم أنت أحق من ذكر وأحق من عبد وأنصر من ابتغي وأرأف من ملك. اللهم أنت أرأف من ملك وأجود من سئل وأوسع من آتى. اللهم لك الحمد كله ولك الشكر كله سبحانك لا أحصي ثناء عليك أنت كما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بلغ عنا نبينا محمد صلى الله عليه وسلم بما هو أهله واجزي الأنبياء كلهم خيرا وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. اللهم اغفر لي ولوالدي واغفر يا رب لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات والإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين. اللهم اجعلنا من الراشدين. اللهم اجعلنا من الراشدين. اللهم أقبل بقلوبنا إلى دينك وأقبل بقلوب جميع المسلمين إلى طاعتك. اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. يا مصرف القلوب صرف قلوبنا إلى طاعتك. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. يا حي يا قيوم برحمتك نستغيث أصلح لنا شأننا كله. اللهم أصلح لنا شأننا كله. اللهم أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا تنز منا صالح ما أتيتنا. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين وآتنا أفضل ما تؤتي الناس من المال والأهل والولد غير ضال ولا مضل. يا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من غضبك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من غضبك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من غضبك والنار. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم.
اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم أيد الإسلام وأنصاره. اللهم أيد الإسلام وأنصاره. اللهم أيد الإسلام وأنصاره وأذل الشرك وأشراره. اللهم أذل الشرك وأشراره. اللهم أذل الشرك وأشراره. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم اكفناهم بما شئت. اللهم اكفناهم بما شئت. اللهم اكفناهم بما شئت. واحفظنا المسلمين من بين أيدينا ومن خلفنا وعن أيماننا وعن شمائلنا ومن فوقنا ونعوذ بالله أن نختار من تحتنا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم رسولا نبيا. يا حي يا قيوم برحمتك أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا تنز منا صالح ما أتيتنا. اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجة نقمتك وجميع سخطك ونعوذ بك من ضراء مضرة وفتنة مضلة وقنا السيئات ومن تك السيئات يومئذ فقد رحمت وذلك هو الفوز العظيم. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك يا رب من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم. أنت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله. اے اللہ ہماری مغفرت فرما دے. اے اللہ ہماری مغفرت فرما دے. اے اللہ ہماری مغفرت فرما دے. پوری امت کی پوری مغفرت فرما دے. تیرے پاک دربار میں اے اللہ ہم مجرم ہیں اور ہم تو اقراری مجرم ہیں. ہم کو تو اپنے جرموں کا اقرار ہے. ہم تیرے سامنے خطاوار ہے. اے اللہ تجھے سب کچھ معلوم ہے. اس لیے اپنے الطاف کریمانہ سے ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما. پوری امت کی پوری مغفرت فرما. اے اللہ امت کی مغفرت فرما. امت پر سے اپنے ناراضگی کو اٹھا لے. امت پر سے اپنے غضب کو اٹھا لے. اے اللہ امت میں موجبات رحمت اور موجبات رحمت کو امت قائم فرما. اے اللہ امت کو ہر خیر سے مالا مال فرما. امت کی صلاحیتوں کو دین پر لگا لے. اے اللہ امت کی صلاحیتوں کو دین پر لگا لے. امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا لے. امت کے مالوں کی جانوں کی آبرو کی دین ایمان کی امت کے معاشرت کی اللہ ہر جگہ حفاظت فرما لے. اے اللہ ہر جگہ حفاظت فرما لے. جس عالی مقصد کے لیے اس امت کو وجود بخشا گیا ہے اے اللہ پوری امت کو اس مقصد کی طرف رہبری فرما دے اور امت کی صلاحیتوں کو ہاتھ پر لگا دے. اس کو برباد ہونے سے بچا لے. اے اللہ اپنے فضل و کرم سے جو خیر وجود میں آ رہی ہے اے اللہ اس خیر کی حفاظت فرما. پروان چڑھا اس کو ترقی عطا فرما. دین کے جتنے کام ہو رہے ہیں جتنی خدمتیں محنتیں ہو رہی ہیں دنیا میں اللہ ان سب کو قبول فرما. سب کو قبول فرما. اپنی تعریف سے معیت فرما. اپنی مدد سے منصور فرما اور ترقی کی راہیں ان سب کے لیے کھول دے اور امت کی صلاحیتوں کو اس پر لگنے کی صورت پیدا فرما دے. تمام اجتماعات کو تمام محنتوں کو تمام خدمتوں کو اے اللہ قبول فرما لے. اس کی حفاظت بھی فرما دے. اے اللہ ہمارے پریشان حالوں کی پریشانیاں دور فرما. ہمارے محتاجوں کی مدد فرما. ہمارے بیماروں کو شفا عطا فرما. امت کے بیماروں کو شفا عطا فرما. اے اللہ امت کے بیماروں کو شفا عطا فرما. جتنی تیرے بندوں کی جائز ضرورتیں اٹکی ہوئی ہیں اے اللہ ان تمام جائز ضرورتوں کو پورا فرما دے اور اس میں برکت عطا فرما دے. اے اللہ جتنی دشواریاں ہیں اپنے کرم سے تمام دشواریوں کو اے اللہ عافیتوں کے ساتھ بدل دے. ہم آپ سے دنیا اور آخرت کی عافیت چاہتے ہیں. اے اللہ دنیا اور آخرت کی عافیت عطا فرما اور ہمیں تیرے کاموں کے لیے بات توفیق بنا. ہمیں تو وہ توفیق عطا فرما. ہدایت والوں کی توفیق ہمیں نصیب فرما. اہل ہدا کی توفیق عطا فرما اور موت تک ہم میں سے ایک ایک کو اخلاص اور استقامت کے ساتھ تیرے دین پر جمنے والا بنا دے. مرنے کا وقت آئے تو ایمان پر خاتمہ نصیب فرما. حسن خاتمہ نصیب فرما. سوئے خاتمہ سے ہماری اور پوری امت کی حفاظت فرما. موت اور آباد موت میں برکت مقدر فرما. موت کے بعد کی ہلاکتوں سے حفاظت فرما. موت کے بعد آنے والی ابدی
اپنی رحمتوں سے ہمیشہ کے لیے مالا مال فرما. اے اللہ کسی بندے کو بھی محروم نہ فرما, ایک ایک کو قبول فرما اور موت تک اخلاص اور استقامت سے سمجھنے والا بنا دے. ہمارے ہر کاموں میں اپنی برکت نازل فرما, اپنی نصرت نازل فرما, ہمارے لیے خیر کو مقدر فرما, خیر کے اسباب مقدر فرما. جتنی خیر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مانگی ہے ہم بھی آپ سے مانگتے ہیں, اور جن جن شرور سے پناہ چاہیے ان تمام شرور سے اور ہر فتنے سے ہماری اور پوری امت کی پوری حفاظت فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى سبحان ربك رب العزة عما يصفون, سلام على المرسلين والحمد لله رب العالمين.